السلام عليڪم فرينڊس، اڄ اسان شروع ڪيون ٿا الف بي جي پٽي، سنڌي ٻاراڻو ڪتاب مان ورتل آهي. سبق شروع ڪيون ٿا. الف اک، بي بدڪ، بي ٻڪ، بي ڀت، تي تارو، ٿي ٿيلهو، ٽي ٽوپي، ٺي ٺونٺ، سي ثواب، پي پڳ، جيم جتي، جي ڄڀ، جي جھرڪي، ڃي مڃ، چي چنڊ، ڇي ڇٺي، هي هضم، کائي خچر، دال در، ڌال ڌوٻي، ڏي ڏيڏر، ڊي ڊيل، ڍي ڍڳو، زال ذرو، ري ريل، ڙي ماڙي، زي زنجير، سين سيٽي، شين شينهن، صاد صوف، ضاد ضعيف، توئي طوطو، زوئي ظالم، عين عينڪ، غين غاليچو، في فانوس، في ڦيٿو، ڪاف قلم، ڪاف ڪتو، کي کٽ، گاف گڏهه، ڳي ڳئون، گهي گهوڙو، ڱي سنگهه، لام لڪڻ، ميم مس، نون نٿ، ڻي وڻ، وا واڍو، هي هاٿي، همزو خالي، ي يڪو. فرينڊس، اگر وڊيو توهان کي پسند آئي آهي ته چينل کي سبسڪرائب ڪندو ۽ پنهنجي دوستن سان شيئر ڪجو. Thanks for watching.